جی بالکل، جیکب آباد ہم کستیں، گوستغیں ہفتغائی کستیں، تمام باز مزنیں کستیں گرمی لپیٹ تہیں۔ دومی طرفا اگر جیکب آباد شہر ورا کنو تو جیکب آباد شہر ہے مچ ٹوٹل فیڈر کستیں 14 ء 16 گھنٹہ ہے بدترین لوڈ شیڈنگ ہے۔ وختی ما ورا کنو جیکب آباد ہے، لاشاری محلہ ہے، ہماندا کستیں گوستغیں سیمی روچیں بجلی ءِ فراہمی ہما کستیں منقطع ہیں، ہمائی کستیں وجہ ای کستیں گلائیں ڈولیں معصومیں چکے کستیں ہما شدید گرمی حبس وجہ ای کستیں ہما بیران بیسو شدہ۔ ہمائی وارثاں کستیں وختی جیکب آباد پریس کلب سامو یا کستیں شدید زارسانی کھنانا آ گوشتہ جیکب آباد ایشیا ءِ گرم ترین شہر ہیں، لیکن بدقسمتی آ کستیں ہندا بدترین غیر اعلانیہ لوڈ شیڈنگ وجہ ای کستیں مئے کستیں تمام باز گرمی، دومی طرف ای حبس وجہ ای کستیں مئے گلائیں ڈولیں معصومیں چک کستیں بیران بیسو شدہ۔ آ ہمیں مطالبہ اعلیٰ حکام ای کھدا اے کستیں واپڈا والیں خلاف کستیں سخت سخت کستیں ہما کستیں کارروائی کنگ بی۔ جی۔